خضدار ءِ دمگ زہری ءَ سیکیورٹی فورسز ءَ چیریں حال ءِ سرا آپریشن کنان ءَ فتنہ الہندوستان ءِ ہپت ناشرکار ہلاک کتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا ہلاک بیوکیں ناشرکارانی قبضہ ءَ چہ آئی ای ڈی ٹرانسمیٹر، امریکی ساخت ءِ خودکار ہتھیار، گرینیڈ و اے دگہ تراکناکیں مواد ہم دست گپتگ اَنت۔ بنشون ءِ ردا آپریشن ءَ مزنیں کچ ءَ گراؤنڈ فورسز اور ہیلی کاپٹر کارمرز کنگ بیتگ۔ آپریشن ءِ نیام ءَ 10 ناشرکارانی ٹپی بوگ ءِ ہم حالے۔ سیکیورٹی بنشون ءِ ردا زہری ءِ کوہی دمگاں فتنہ الہندوستان ءِ موجودگی و نقل و حرکت ءِ چیریں حال ءِ سرا اے آپریشن کنگ بیتگ۔ خضدار ءِ دمگ زہری ءَ سیکیورٹی فورسز ءَ چیریں حال ءِ سرا آپریشن کنان ءَ فتنہ الہندوستان ءِ ہپت ناشرکار ہلاک کتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا ہلاک بیوکیں ناشرکارانی قبضہ ءَ چہ آئی ای ڈی ٹرانسمیٹر، امریکی ساخت ءِ خودکار ہتھیار، گرینیڈ و اے دگہ تراکناکیں مواد ہم دست گپتگ اَنت۔ بنشون ءِ ردا آپریشن ءَ مزنیں کچ ءَ گراؤنڈ فورسز اور ہیلی کاپٹر کارمرز کنگ بیتگ۔ آپریشن ءِ نیام ءَ 10 ناشرکارانی ٹپی بوگ ءِ ہم حالے۔ سیکیورٹی بنشون ءِ ردا زہری ءِ کوہی دمگاں فتنہ الہندوستان ءِ موجودگی و نقل و حرکت ءِ چیریں حال ءِ سرا اے آپریشن کنگ بیتگ۔